Autrefois verdoyant, ce chemin culmine en pente douce, jusqu'au centre de la ville d'Aflou, à 1400 mètres d'altitude. Situé au cœur du massif de Djbel Amour, Aflou fait partie des villes les plus élevées et les plus froides d'Algérie. La légende raconte que le chemin s'est adouci par le passage incessant des caravanes de nomades. Ici, rien n'a changé, ou presque. C'est dans ce vieux marché de tapis à ciel ouvert que se déroulent d'âpres négociations depuis plus d'un siècle. Objet de toutes les convoitises, le tapis de Djbel Amour se vend et s'achète ici. Rouge et noir, couleur de la passion, ce tapis est l'emblème et le signe distinctif des 11 tribus de la région. فيه زوج متر وش أرض وفيه ربع متر طول سبعة راك ساتق على الحق محمد بريقل محمد يطرق لا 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 قصيدة السوار ده ما تعرف لا بي حاجة شدي توجيني نزيد وعدت عليه ما تشيل يعني مساونا وراد بزيت ونساو هاش اشو قلت لك اخر كلام 35 هيا رد عليك صح ربي يجيب لك الناس هذه هي المنطقة نتاع خدمة الفراشات جبل العمور مشكور في المناطق كما في أرض الجزائر كاين وين تمشي حتى للخارج مشهورة واليوم راها ضعفت حسب الجهد ولا حسب اللهيان نتاع العقول رانا فيها حتى الخلاص رانا تحرك لبس ياسم ولكن ما ناش خاطين هذا المنايو كل دار راها بعثة هذه تتباع باكاش ما تنتج فيها حجيجة ضعيف راه يجيب يبيعها والقانية راه متونس بها راها عد Faite de haute laine, Zarbiyat Djbel Amour est tissée de points noués. Coupée long de 4 à 6 cm de hauteur, elle servait autrefois sous les tentes, de lit ou en rabattement comme couverture, d'où son nom le fraîche. En pure laine, Zarbiyat Djbel Amour est une des rares à garder son authenticité. Elle se transmet et fait partie intégrante du trousseau de la mariée. Le proverbe dit qu'une mariée n'est prête à sortir de chez ses parents que quand sa parure de tapis est sous ses pieds. Zarbiyat Djbel Amour est une affaire de femme. Elle tisse, préserve et transmet la tradition à ses filles. Quand
فيه لا عندي 7 سنين نجيبو الصوف نقصوه ونقولو حنا باش شموه نقوه يعني ومن بعدها نقرشوه نقزلوه ندوه للقطاس نقصو عند القطاس حنا نهار اللي كينصقوه كيما راكي تشوفي الوان نسدو الزربيه نسدو نديرو لوتاد ونلوحو كيما سدوها هاد القيم نلوحوه نديرو هاك حنايا يعني الأرض نديرو له منا ومنا كيما راه مثل الخشبات شوي قصار وتاد أيا وندرجو نسدوه من بعدها نطو فوق الخشب هادو نقلبو كيما هاك ونايرو نديرو النيرة ها هي بوهلات نديرو المطارق نايرو ومن بعد نبداو بالمطارق هذوك به الزربية المنسج تاعنا ما يخسرش الحاشية تاعو ما تكلش تقعد كيما هي أيا ومن بعد نحطو الرقم وشنو حبينا كي نعودو في المنسج نديرو حنايا الرقمة نرقمو بالفضايل بقينا نرقمو اسطنبول نديرو الخنتيشية عندنا المخلب عندنا شحال من نوعية رقمي ومن بعد هذي الوقت هاي هم جينا نمشو طالعين معها خدمنا وبعنا وكسبنا منه ماش ما كسبناش خدمتنا. Le marché à bestiaux d'Afflou est à lui seul une curiosité. Moutons, vaches et cheval barbe sortent de ce marché pour voir leur prix doublé, parfois même triplé, à la seule sortie du marché. Après transformation et traitement, la laine est teintée avec des pigments naturels. L'écorce de grenadier, l'indigo, la cochenille, le safran et la pierre d'Alain. Zerbia Djebel Amour est un des tapis les plus préservés de l'Algérie. Ses motifs sont autant d'enseignements sur la vie de la région. Zerbia Kadima, Zerbia Fil-Qidam, من عصور قديمة جدا لم نتوصل إلى حقيقة أول انطلاقة لها لكنها قديمة جدا يعرف بأنها هي ديكور الخيمة كانت لصيقة بالخيمة لصيقة بالبدوي يوجد حوالي 40 لوحة لمختلف الأشكال متزوجة أشكالها لهذا نقدر نتكلم الأول أشكال مخلب وهو شكل قديم من ضمن أقدم الأشكال في الناحية يوجد الخزناجي واسطنبولي وهذا متأثر بالعصر العثمانيين مرور العثمانيين بالجزائر وبالمنطقة ويوجد أشكال عربية كانت تسمى على الرقام الرقام يعني الرقام هو من يخترع الرقمة هذه الرقام كل رقام له تسمية له شكل وله تسمية كاين رسومات قديمة تعني حروف وكاين رسومات فيها أشكال مثلا الخزناجية شكل امرأة وولدان كاين الخزناجي ربما المخلب هو حرف من الحروف الأمازيغية وكاين أشكال قلت لك لوحات لطابلو هذو يعبروا عن عدة أشكال متزاوجة يعطونا هذه اللوحات هذه كل لوحة واش تعني Douce et chaude, Zerbia Djebel Amour fera toujours partie de la vie des habitants de la vallée. Elle a accompagné le nomade au rythme des transhumances.
elle l'accompagne aujourd'hui dans sa vie de sédentaire.